او کنا زمنګا کار داسي وي نیک اعمال چې پاغي کې اخلاص نه وي ریاکاری وي بل خلق تخودل وي او پاغي کې الله پاک رضا مقصود نه وي بیا بدغه ډیر عمل هم کوي بیا پیدا نه ورکوي. بسم الله الرحمن الرحیم. عن انس بن مالك رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال من فارق الدنيا على الإخلاص لله وحده لا شريك له أقام الصلاة وآتى الزكاة فارقها والله عنه راض. حضرت انس بن مالک رضی اللہ عنہ دا نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابی دی فرمائی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی سوک چی دا دنیا نا لاڑ وفات شو دا دنیا زندگی ختم شو خدا اللہ جل شانہو دا رضا دا پارے ہر عمل دا نیکی کڑی اخلاص پکیو او پدی اخلاص کی دا اللہ جل شانہو سر اسوک شریک کڑی ندی دا منز دا زکاة پابندو اقامت دا مانزو دا زکاة کولو ندیب پدا سے حال کی دا دنیا نلار شیچ اللہ جل شانہو بدا دی بندن راضی بھی یعنی مسلمان پدا سے حال کی دا دنیا نا تشریف یوسی چی دی اخلاص والی ہر عمل دا اللہ جل شانہو دا رضا دا پارکے اخلاص من میں فقبل عمل کی اللہ جل شانہو سر سوک شریک نگڑ قبل عمل خالص اللہ جل شانہو تخی ہر کار دا نیکے دا ثواب پنیت باندے کئی اللہ جل شانہو نا یریگی او اخلاص پکیوی او دا دے سر دا منز او دا زکاة ورکول پابند بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے چی دے بدا دنیا نا پدا سے حال کیزی چی اللہ جل شانہو بدا دن راضی بھی. دیم حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ فرمائی عن معاذ بن جبل رضی اللہ عنہ قال حين بعث الى اليمن کل چدی یمن تلے گلشو ندو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مطالبہ اکڑ یا رسول اللہ اوسنی اید اللہ پاک رسول صلی اللہ علیہ وسلم ما توسیتو قال نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائل اخلص دینکا یکفیک العمل القلیل خپل دین خالص کا دا اللہ جل شانہ رضا مطلوب اگرزو استاد پار لگ عمل ہم کافی کی معلوم دا شاید مسلمان دا پارا ہر عمل کے اخلاص پکار کہ اخلاص پا عمل کیوی نبیا دا عمل انسان دا پارا کافی کی او کہ اخلاص پکنی نو دیر عمل ہم فیدہ نور کی دا زمان دا احادیث و دا درسن اولانی درس دو حدیثنا من اوتاسنا اوی یو حدیث حضرت انس رضی اللہ عنہ دا اخلاص پبارکی او دیم حدیث حضرت معاذ ابن جبل رضی اللہ عنہ دے اخلاص مبارکی چھ مسلمان کل عمل کئی او پدک اخلاص ہوئی اللہ جل شانہ بدے بندن راضی ہوئی پکار دار چھ من مسلمانان سمر نیک اعمال کو باغی ٹولو کی خالص دا اللہ رب العالمین رضا مقصود او مطلوب بھی نبیا بدغ عمل زمنگ دا پارک فیدہ ورکی او کنا زمنگا کار داسی وی نیک اعمال چھ پاغی اخلاص نوی ریاکاری وی بل خلق تخودل وی او پاغی کد اللہ پاک رضا مقصود نوی بیا بدغا دیر عمل ہم کوي بیا پیدا نور کوي اللہ جل شانہ دے من کی اخلاص دا خپل رضا دا پارا دا اعمال و توفیق نصیب کی او اللہ پاک دے من کی اخلاص پیدا کی واخر دعوانا الحمدللہ رب العالمین.